ኤርትራ ጉዕዞ ኣብ ተዘክሮታተይ ደራሲ ኣሕመድ ጣህር ባዶሪ ኣርትዖት ኢንጂነር ጸጋይ ተክለ ሚካኤል ገብሪ ህይወት ትርጉም ኣሕመድ መሐመድ ዑመር ፉሃድ ዓምር ዕቁባ ስላሰ መሓሪ ወድቐሺ ኣስመራ 2018 መቐጸልታ ምዕራፍ 5 ምምስራት ሰውራዊ ዋህዮ ኣብ ደንካልያ ድሕሪ ዋዕላ ስዱሓ ዒላ ቁሩብ እዋን ጸኒሑ እቲ ናይ ዘይምስምማዕ ተርእዮ ገንፊሉ ክገሃጅ ጀመረ እቲ ጠንቂ ድማ ትርፍራፍ ኣተሓሳስባ ጀብሃ ኣብ ቀዳማይ ወገን ህዝባዊ ሓይልታት ኣብ ደንካልያ ስለ ዝገንፈለዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ጽንኩር ኩነታት እቲ ዝዓቢ ዝነበረ ዲሞክራሲያዊ ሓይሊ ዘድሊ ለውጢ ኣብ ህዝባዊ ሓይልታት ክፈጠር ግዜ ዝሓትት ጉዳይ እዩ ነይሩ ገሊኦም ከም ዝብልዎ ብሰንኪ ጽንኩር ኩነታት ባህሪ ደንካልያ እቲ ናይ ምፍልላይ ሃጓፍ እናዓበየ ክመጽእ ጀመረ እቲ ሓቂ ግና ብርግጽ ናይ ኣማና ኣልዓማኢድ ከም ዝነበሮ ርዱእ እዩ ነይሩ ኣልኣማና ኣልዓማ ፋይናንሳውን ሎጂስቲካውን ሓይሊ ተጠቒማ ነቲ ሓድሽ ሓይሊ ክትዕብልሎ ትፅዕር ከም ዝነበረት ኩሉ ዝፈልጦ ሓቂ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ኣብ ወፃኢ ዝሰፈረ ጉጅለን ኣብ መሳርዕ ቀዳማይ ህዝባዊ ሓይልታት ዝነበሩ ድሑርያታዊ ኣተሓሳስባ ዝነበሮምን ካልኦትን ነቲ ሓድሽ ሓይሊ ናብ ረብሕኦም ንምልዋጥ ዘይፈንቀልዎ እምኒ ኣይነበሮምን ነቲ ጸቢብ ኣተሓሳስባ ጀብሃ ሓደ ካብቲ ጠንቅታት ምምቕቓል ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝኾነ ዝድግፉን ንዕኡ ንምቕያር ዝተፈጥረ ህዝባዊ ሓይልታትን ብፍጹም ዘየሳነዩ ይኾኑ ብሰንኩ ኸኣ ቃልሲ ኣብ መንጎ ድላይ ዲሞክራሲያዊ ሰውራን ሓቀኛ ለውጥን ብሓደ ወገን ንጻግ ለውጥን ደጋሚ ጸቢብ ርድኢታትን ሓሳባትን በቲ ኻልእ እናባኣሰ እትጋግ እናገፍሐ ኸደ እቲ ምግምማዕ ኣብ ውሽጢ እቲ ሓድሽ ሓይሊ እናተነጸረ ምስ መጸ እቲ ዲሞክራሲያዊ ሓይሊ ሰውራዊ ቃልሲ ንምምራሕ ንኣቃወምኡ ብምስጢራዊ መንገዲ ክውደብ መረጸ እቲ ዕላማ ኸኣ ንቑሕ ዝኾነ ጥሙር ሓይሊ መስሪትካ ብገስጋሲ ዲሞክራሲያዊ ረኣይ ምስራሕ ግድን ስለ ዝነበረ እቲ ውሳነቲ ነቲ ድሒሩ ዝመጸ ውዳበ ጥጡሕ ባይታ ብምንጻፊ ኸኣ ታሪኻዊ ውሳነ ነይሩ ክበሃል ዝከኣል ምክንያቱ ንኹለንትናዊ ጉዕዞ ቃልስን ነቲ ውድብ ማለት ቀዳማይ ወገን ህዝባዊ ሓይልታት ዝለወጠን ብምዃኑ እቶም ቀንዲ ኣባላት ናይታ ንእሽቶ ጉጅለ ሰውራዊ ሰረት ኣቡበከር መሐመድ ሓሰን ቃዲ ኢብራሂም ኣልዓፋ መዓሾ እምባየ ኣልሰይድ ዓብደላ መስፍን ሓጎስ ኣልኣሚን መሐመድ ስዒድ መሓሙድ ኣሕመድ መሐሙድ ማለት ሸሪፎ ኣሕመድ ዑመር ሓሰበላ ሓሰን ሑመድ ኣሚር ሮሞዳን መሐመድ ኑር መሐመድ ዓሊ ዑማሮን ካልኦትን እዮም ኣብቲ ምስጢራዊ ኣኼባ ሓድሽ ኩነታትን ብድሑራት ሓይልታት ክምጽእ ዝኽእል ሓደጋን ዘተዩ ነቲ ሓድሽ ኣወዳድብኡ ምስጢራዊ ስርሑ መትከላቱ ሸትኡን ሰውራዊ ስነ ሓሳቡን መሰረታን በረሉ ከምኡ ውን እቲ ውህድ ዝኾነ ምትእኽኻብ ብመሰረት እቲ ዋዕልኡ ኣብ ምቹእ ግዜን ቦታን ከካይዶ ተሰማሚዑ ሮሞዳን መሓመድ ኑር ዝርከቦም ገለ ካብቶም ኣባላት ነቲ ሓድሽ ሰውራዊ ሰልፊ ንምምስራት ዘድሊ ሰነዳት ከቕርቡ ተመዘዙ ምምስራት ናይቲ ሰልፊ ብምስጢር ክዕቀቡን ተሰማምዑ ምስ ህዝባዊ ሓይልታት ብሓባር ከም ሓደ ሃገራዊ ግንባር ክሰርሑን ምስ ግዜን ቀጻሊ ስራሕን ናብ ሓቀኛ ጥንቁቕ ሃገራውን ዲሞክራሲያውን ግንባር ክልውጥዎን ተረዳድኡ እዚ ኸኣ ንኹሎም ሃገራውያን ኤርትራውያን ዝኾኑ ባእታታት ሰፊሕ ዕድል ሂቡ ንሰውራ ካብ ጸፋዕፋዓን ምብትታንን ኣድሒኑ ናብ ሃገራዊ ሓርነትን ናጽነትን ዘሰጋግር ቅድመ ኩነት እዩ ነይሩ ክበሃል ይከኣል ነዚ ንምትግባር ንቑሕን ናጸዓቕሚ ህዝቢ ኤርትራ ምርኩስ ብምግባር ዝካየድ ከቢድ ዕማም ምዃኑ ኣስሚሩሎም እቲ ንነዊሕ ዝጠመተ ራእይ ሰውራዊ ዋህዮ ደንካልያ እምበኣር ሕመረትን ሰረትን ናይ መጻኢ ሰውራዊ ውድብ ኮነ
مستقل حدقة فللين زي مشو كنتات من نبابرن تاوجي الله نتوم أبنائي مقرام حيل الزنابرو تقارلتي أب حدا ودب أسميرا أبوشتي قلعن زي قلعن مالد سوغور كالسي كساب أب قدامي ودباو قبعي شحنت شعاتة ميتن سبعا شوعاتا من مسرات هزباو قنبار حارنت إيرترا كم كندي مسرتن عند حقون نايتحدش صوراون ديمقراسون ودب كتكون كإلا نوح قعزو كاب دبوب النسامين أب أوانتن أب كدامي وغن هزبا وحيلتات زركبا زيتوها هادا وجلتات قج التفترة كلن نناتن وغن بمحاز نفسن كفاليا جمرا اتزقرب وزنبرا مقنياتكا زي قبولن نغند علامانايتن قجلتات زيق هادنين يرو ننو تهان ترا تقارلتي ببيهرن قبيلان ممزماز حاري كابتي تسيق تقباراتن نبرا كوينقنا اتمقس قواسن ملاعا علن مبقلو كاوز اين يرو حلوف تمكرو جبها كمز مهارنا نايوز اي باتاتات كل ساع منش ناي من نقاطن مبتتانن كمز غنى بنصور نفلتو حاكيو قدامي علامهم نسورا معبلالن مقوط تصارون كوينو ازخا بستفلالو من قدتاتي وزكايد نيرو حادا كابو بغنزب نواتن مسدع اتكال عين قند علامان دما نوغو جلا سوراو ديمقراساو من نتسالن وطيطا ونتو ادخيمكا كابسرح وطاي مقبارون سمعت سوراو قسقاس ابزبا وحيلتات مقتالن انت تخايلون كابسرو مبنقار اتزخوانا مسكونا قنا اتي كي قاتم زفرح زنهبرا اقاتمو حانتي سلستز ابالاتا وجلة تفليام نساتهم كا ابالات مريحنا سدحا عيلاقوينهم زم سعبو تقارلتيوم محمد عمر عبدالله مالت ابو طيارة محار دبساي كوم اون عمر محمد دامر نبرو ازغفت امستقالة بناي رقمت اتتاوين يرو نتاقو جلتيا نفسمينا وقماقن بحري اتبتات احناي بحر موقعزيا توارد اللام كاليتو جلون عند رابز مسل نفك بساقس امرحت ابناي تسلاعي دبيا مسودقات قنا فحج انقرح بلت قالي ام ايدوم كهبن كلو قالي ام كا تسوؤو جوجل ديموكراتن زس عبوا تقارلتن سمت كلب مباروم نقل اوان ابدن كالات سنحو نتوم افاح بالتنزاءات ومسارع داق ماي نام مسارو عم كامز ملسو ونقبرو فللين زي مسمو معن انان تسارع ابزقادلو زنبار اوان كرمي مقم مع عميدا زنبارو مريحنات سودحا عيلا ناب عدن قص امام رحو اتي علاما مس ابو منبر امانا العما عثمان صالح سابة حبراو ممخخار نمكياد نيرو انتو خوانا قنا اتي زخوانا وصيت كمتس ايك علن اكوادعا نتزنا برا فللي ازايرون امانا العما ندن كالي حريكا نفس مين قسكا ممرحز بالرئيتو اخرارو عبالات مريحنا دقو جلا ديموكراسي نزي حساب اي تقبلوون اتز اربو مخنيات كا ابت اوانتي دنكاليا محداق ناي غزا روس علاما كهلوا كم زقل بمئماتيو كوينو خا بجلا امانا العمان اميدا زركبو نتحاساب زي تقبلو كفال مريحنات سدحا ايلان مس بجلا سوراو ديموكراسي زنبرو مركب ملو بملو بتقوا بزي تفلاليو اقوابات ون تتابقوام نتوم أب عدن زنبرو لأقاد دنكاليا نبسطوم كيم اللسو كالكالوام نتحدي سوراو ديموكراس حيلي نمن بركاخو اتي ناميراز اللأخ زنبري حقزات مشارف أصوار دو كمز بالقبروام بزودي تزي اتا أب دنكاليا زنبرت حيلي آمنا تسايت تميتن هالكن نهلاو أكفتاتن وجمره أبكو مزعى مسالة صنكر كنتاتن زي مجو بحرن بحر وغن مقرات ركب مسعب عدن استرفو قال مرحتن كالقوت نتصورات مغنياتاتن بتقالي أبدن كالا زنبرت حيلي نفس من قصة كتمرح والسند بدحري آحان تنوشتو قجلة كادرتات قريفة دما نتي أبدن كالا زنبرة ناس عسرتا حرقتهم إزغاء نيولك أوسانا نبرة عبالات اتا ابدن كالاس ترفت نشتو جلة كادرتات كا ابراهيم عفا
آل سيد عبد الله محمود أحمد محمود مالت شريفة إدريس محمد علي أبو شيخ حسن حمد أمير عثمان إدريس كوساي محمد عثمان أحمد محمد عثمان جفيلان كالوت النبرو إزيوم نتخلط أنكر كونتات أخاوح إساتو غمرا دنكاليان دبيات ألاان توسيخوو نفسي من مقسكاس مس إزي عوات كم واحس كأسال نت سوراوي ديموكراسي أبدحريت تتحادقو وي زيطانحو قجل أمنيرام إزي نفسي من زنق على حيلي نزقونا يكون تتقابو أكبر ده زنق على حيليو نسخة أنتار سراويت إيطوبيان من الشاطاتون أنتار بغن ميت كوينو كتنتوزيت بزنبرة مرحنات قيادة العمان كومون أنتار تا أوز أي هاجر كوينة ناي قطبة حاجز بمقراز كينات ناي مقبارن تخولوز حرمتهم قجلة أمانا العمان يروم كاب دبوب نفس سمين ناي منفحة قعزو حادة ورح وسرة اوشت اتاور حقنا حمام تميت تمئي مقسلتي كتصور نيروو اتام مرير دنكاليان بحلو حارة قزناي تمرير قعزو نبرة دحر مرير هالكن اسك اغم مسواتن اتاقو جلة كبابي بادخ تبتح كالت اتقوان كرمتي انيرو ابالات اتاقو جلة عسكرين مسيلوم يوم نابتبوتا اتيوم راح اقروم عروقات زي تسكموا برتن أصوارن مس أكلاتهم بمفحفح زبانهم قاسلون فعفعون نبرة عدلهم أصبيق لهم دك التعدي بعللتان حقوصا تقبلهم تقلاتهم دما مقبن كدانن ردهم اتينا بعسكرين تلويت الزنبرة أكلات دما تسفان حبون كسن جمرة دحر قلم معلتات وتهدروا مسارعهم كم بحدش وردبهم حدش استراتيجي بمنداف اتقاط علي قعزهم تنققون زقمتهم كخون كم زلوو تقنزيبهم تبقسهم كاب دبيات صلاقن قيادة العمان مكلقال نفس لست مسارع تمغلو قداميتي نابوري بمنقرد السيموتي كالأيتي نابنقوبتات وانقبو اتصال سيت دما مأكل حزا ناب إرافايلة زولان قدمن كومون سمهر قزا أمرحت اتزقزقز نابرا حيلي كبابي سلسميتن حامسان تقارل تزحا وفا أبرس منبارو أبالاتو زاد اللي تمكورن تتعوارنتن زاد اللابو نبارو قالا كابتوم أبت حيلي زنبارو خاء أبو بكر محمد حسن شيخ عمر يحيى عثمان أحمد عمر حسب الله تقارلاي رمضان عثمان أولياين كالوتن نبارو أبت هموتتي نأكلو قزاي تقوزات يروز نبارا قيادة العامة إزي كابرو بدن كلاس تبقس حيلي نام مأكل إيرترا كي أتو نمدم ساسو زاد اللي مدلوات أواديد نبارا مرخاب تهدن توقنات كيادة العامة كأدامين كأندن علامة أب أكلو قزاي بزنبارة حيلي نو قجلة على مهدانن مدفوء النبارة قجلة على سانيحة بخلاعي وقن هزبا وحيلتات حارنات تفلتات مبزحت أم كادرتاتان تقارلتان دك خبس أمنيرم مرحيقة تقارلاي إسياس أفوركي أبرهي نيرو أبزقوان بريزيدنت هاجر إيرترا نساتوام كم كالوت أبالات ناب سودان بروب كساقرو يكون ناب قدماي وقن هزبا وحيلتات حارنات كتنبرو زي كأهليوم شحوكوا قيادة العامة نتبوتا تقوط أترو اتاقو جلتيا أب كبسا بمدهاب ننفسا كتكالاخلن حيلا كتأخاخبن كيليام أبر استي نصور إرتراز فتاتن زنبرة بدهي كونتات اتاقو جلة وزئيت نيفولي كونتات مقانا أصبقا تردان تأمن النير سلازد ما اتقيادة العمات في تقموز نبارات قبناوي تقبارات عمات بفلاي دما قبل علدك كبسا كريستيان فولي سمعيتيو احديرو نيروم اتناي مصنا تقبارات اكادرتات عمسارو عمز نبارو تقارلتن ناي متقرد عرن مرارن سمعيت احديرو نبارا
قيادة العما نايمسنا تقبارات كابز فلما تلقوانات حيزو كساب مفللين من مغغالين تقارلتيك اندت انقب من برا وجل على فولين نكتزار باللوز حنقن زي تقدن السقاي حليفة حادة كابت مخنياتك اوشت احقر سلس تسدتي نيرو نقرات ناب اسو بمخارم دما ناب حيلتا دوب دنكالاق تنبر وسنت ناب دوب ابتقو عزلو زنبرت اوان اتا اب دوب زنبرت حيلي بسنك فولي كونتات ناب سمين قطعتا مرحكم زنبرت اي فلتقتن كلتين حيلتات اب سيموتي زتبه لبوتا نناتن مرت حيزن ترقبا انتا خوانقنا حادة اقرداس الروح النبرن نصو دما نتي اميدا ايرترا زكير زنبرة كونتات انتا وحادة امونغو توم كادرتات تماسا سالي حسابن حابرا ورأي النبرن اتركب بفلاي دما اتوم نتوم ابي مسارع كلتي اموغنات تماسا سالي حسابن رأي زنبرن كادرتات تاريخا وركب نبرة كلتي ام وقنات اب كل مريات نايم التحقق سمن معز قبر لو اقات امين يرو بفلاي دما انت ارتا انوار تقبرات فتس ام زنبرات قيادة العما نصورة ايرترا بسألاتي كقات ام وزقولو حدقاتات نمبرعان بحبار كسرحو تسمامعو ابزي بزعبا نايم وداتا وزيت نايت اخي بعز الزارب زلخو حدا كابتيك عند سم معات تزاتيخا اب كلو مدياتن قدلاو متكالاتن محبار كوم اون امانقوم حدنتن حبرتن قاس بقاس متكبار كاب حلوف تمكرات مرتي بمقسام ناتي تاريخا وركم نمصنع قدام اي وغن حزب وحيلتات حرنتن وجل علان مالت كال اي وغن حزب وحيلتات عب قدا تصاوي تميم حدا راي حدا حساب سلازنا بروم دما حزب وحيلتات حرنت ايرترا كم هاجراون ديمقراسيون حيلن قتل الله كاب زحجزو الروحيتات يوم نيرم اما جمرتا ولا قوا اتقما انت زي تقالها دحرتين شوعات عمد سقاتسالة نوحن مريرن قالسي اتقندن مسرتاون موكسي نسي انيرو نزو قبل الزخوان ودب دحار هزباو قنبار حرنات ايرترا ناي مودات عوات ازاج ابت اوني نيرو حاد رأي نتصر متكل نشو عدت عمد اوشت ودب يخون انصار استفل عليو تسالاتي بفلاي نتي تقادلو حرنت ايرترا سوراو بايتو مالت المجلس السوري زا اوجد توكينات حاد حد نمفشال كبيت قالسيو تخايدو اتوقع واواج بهاقراو بايتو ام اب ارز تبهل بوتا بعاست ربعة حدار شانت شعات ميتن سبعان حدانيو تاويجو نتي تصرى الثورة لازت أمغطو هزبا وحيلتات نمتلاك زعلمة دمان نبرم إتا أواج نقلوم قجلتات هزبا وحيلتات حرنتن كاب تقادلو حرنت تقاميعوم حيلتات عبال زمسرتون كالوتن زت غاليلين يرو كوينات حدحد أبتمكرو الثورة إيرترا أزيو فلوين كالا أي زيبولون أبر اسمن بارو أمونغو فتحن تصرى فتحن زنبرك اللسين يرو بخلا انتناوي شنقاتون قليلا ينبرن نزي ابت اوانتي اگر داسن حرقنان زنبرن مدرخ ابز سعب صحفي كيقل صخفتني